نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها صدق الله العظيم سورة زلزال یہ سورت تا سورت زلزال ہوئی زکاة چھ دے سورت پا اولنی آیت کی دزمکی حالت دا قیامت اور زلزلے ذکر دا سورت مدنی سورت تی دا نبی علیہ السلام دا حجرت ناباد نازل شوید اعتبار دا ترتیب قرآنی سرا نہ نبی سورت تی دا نازل دو پلحاظ سرا 3 نبی پا دی سورت کی یور کو اثر آیات نبی مکی صورت کی دا مومنانو دا کافرانو دا قیامت حالت بیان شو دی صورت کے ہم دا مومنانو او دا کافرانو دا قیامت قرد بان حالت بیانی اللہ رب العالمین پا دی صورت کی دا قیامت حالات بیانی کلچی قیامت راشو دا ازمکہ با اخوزی پا تیز او پا سخت پا زیدل سر دزمکی دا تمام اجت زایونا دا تمام محلات دا ٹول پا پزمکا باندی دی زلزلے سر را اغرزی زمکا بہموارا پاتش دینبا اللہ رب العالمین با دی زمکی تا حکم اکی چی زمکا کی دن سمر خزانی او سمر خلق مردی دا ٹول پا دا زمکا دا زاننا بہر را اغرزی پا دیو رز باندے با قیامت افسوس کی دی ہوئی چی پا دیزمکا باندے سچلو شو دی خطول خلق واپس رو بستر من خوی چی صرف دنیا دا بلجن اڑوشتنا دا خزمکی مخبل ارسرا اغرزو اللہ رب العالمین فرمائی پا دا رز با دازمکا دخبل حالت خبردارے ورکی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چاپ ازمکہ باندہ نیکے کار کری دا ازمکہ و باغ باندے ہم خبردارے او گواہی ورکئی چی دی بندہ پما نیکی کر او کم بندہ پد ازمکہ باندے دا گناہ کار کری ازمکہ باندہ دا خلاف گواہی ورکی چی دا پما باندے دا گناہ کر دا خبردارے با دا ازمکہ پخبل ورکی او دا بزک ورکی چی اللہ رب العالمین پد ازمکہ تا حکم کری چتا دا خبرم اکا او دن چی پتا کی سری دا ٹول ارس بہر دا اغرزو دا ازمکہ بدنن تمام سیزن را اغرزو انسانان با دخپل قبرن را اوزی دا بہر را اغرزو لیش پدیو رز باندی با انسانان ٹول دا یو بلن جدا جدا او ہر چا دا بخپل عمل معلومی گی چی دا ما عمل دا نیکی دی او کزما عمل دا دا بدے او دا گناہ کم کسان چی جنت والدی بخی طرف تروان او کم کسان چی جہنم والا او مدان دی اغیب گس طرف تزد دا مومنان ٹولی دا بجودا روان او دا بدان او دا کافران ٹولگی او جماعت دا بجودا جکہ دا مومنان حال بدا مزیوی او دا کافران حالت دا بدا عذاب او دا سختی او بیا دا قیامت کو رز دا اللہ رب العالمین دا طرفنا کمال انصاف کچا دا یوی ظریف اندازہ باندی عمل دا نیکے کڑی بدا دی وینی او باغی وہ تو بدلا ملاوی گی او کچا دا یوی ظریف اندازہ باندی بد عمل کڑی دا غیب ہم دا دی وینی او دا غیب دفتا ملاوی ذرا سمرد علماء مختلف تعبیرات یو تعبیر دا کی چی پدی میگو کی پٹول کی دا وڑو کی میگی وہ میگی دیر قسمو نہیں پدی وڑو کی چاگا نریوی چا در باندی گرزن و تباو پوری چا لگا دا سر وان دی خلارینا دی میگی تا تفسیر جلالین وی چا دی تزارا وی آواز علماء فرمائی چا پیوزے کے دنور شعار آزی او اغیتا معمولی سیزون علوزی دی تزارا وی کچا دمرا عمل دا دی ظریف اندازہ کری دنے کے یاد پدے دا بہم دی وینی او اللہ جل شانہ بدلا بدلی ورکی
دا د الله رب العالمین کمال قدرت او کمال انصاف. اللہ جل شانہ فرمائی بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالها ہر کلچ اخوزول شیز مکا پا سخت اخوزول سرا سما سخت زلزلہ براش وچے معمولی زلزلہ راشی نو خلق بناب کی دم روا خدا قیامت زلزلہ بداسی چے ارس بروانی واخرجت الارض اثقالها او راو باسی ازمکا خپل درانه بوجونا ازمکا کی دن نچے سمر سدیدہ ٹول ببار رو وقال الانسان ما لها او وی بدا انسان کافر چے سشوی دی پد ازمکا بان دا قسم دم دے سے چلو کافر ہوئی چے بس اشتنا دی بدی وقی حیران یوم دن بدا عورت باندی تو حدث اخبارها بیان بور کیوی دا ازمکا دا خپل حالت کہ چاپی نیکی کری وہی وہ چیدی بندر آباندی نیکی کری او کہ چاپی بدی کری تو دا ازمک وہی چیدی بندر آباندی گناہ کری بیان ربک او حالها پس سبب ددی چی بے شکستا رب حکم کری دیتا دا ازمک بولی خبری کری اللہ بولتا حکم کری یوم دن پدا و رزباندی یصدر الناس اشتاتا راؤزی بخلق جدا جدا لیورب اعمالهم دا پارا دی چی اخود لشی دوی تردی عملنا نیکان تبخبل عمل و بدان تبخبل فمن یعمل مثقال ذرت خیرا یرا پس چاچا عمل کڑیوی پا دنیا کی مثقال ذرت پاندازی دا یوی ذری خیرن دنے کے یرہو دی بداوینی معمولی وینی بی اللہ بدور ومن یعمل مثقال ذرت شرا یرا او چاچا عملو کو مثقال ذرت پاندازی دزرے بانے شرن بد یرہو دی بداوینی اللہ بدر دی بدور کیوں نیکی تبا یعنی معلوم داشوا چنیکی دزرے برابر ولنی امی پریک دما ولی قیامت کی بدا اللہ تا تخیع و ثواب پی در کی نیکی چرتا اس پکا مگن او گناہ چرتا کمزور اس پکا مگنا قیامت کی بدا تا اللہ پاک خیع و پدی بدل سزا بیادر کی اللہ جل شانہ الحمدللہ رب العالمین.